Salut, bienvenue sur ma chaîne Cousine Etiko. Donc là, comme vous pouvez voir, c'est le pain. Franchement, samhouli, je sais très bien que vous étiez nombreux à me le demander, surtout sur Instagram. Je suis vraiment désolée pour le retard. Donc, Inch'Allah, je vais vous montrer ma façon de faire. Je vais vous expliquer, en fait, c'est le pain brioché, comme vous pouvez voir. Je vais juste vous montrer là comment il est bien cuit. Donc pour cela, il faut juste suivre les étapes. Mais avant tout, si tu n'es pas abonné, n'hésite pas à le faire. C'est gratuit et ça fait toujours plaisir. Donc là, pour la recette, on va le voir juste après ça. Donc là, les ingrédients, à fur et à mesure, c'est-à-dire nous جد en même temps نقول لكم. Donc هنايا عندي حبة تاع البيض plus un blanc. c'est-à-dire la recette كاع نسحقوا فيها زوج حبات تاع البيض. هنا ديت الاصفر وزوج تاع البيض وواحدة تاع الصفر خليتها دو كوتي. Donc نحطهم direct. Donc on a dit un œuf plus un blanc. Ensuite, j'ai une cuillère à soupe de sucre, donc مغرف كبيرة تاع سكر. Je vais les mélanger les deux ensemble. Voilà, ونزيد عليهم كاس تاع حليب يكون دافي. Donc le lait, il faut qu'il soit tiède. هنا comme vous pouvez voir, نفس الكاس هو اللي استعملته même pour la farine. Donc le même غادي نستعمله في كاع لي ميزور. Voilà. نخلط bien. ensuite غادي نزيد عليها هنا عندكم كاس صغير قادر يكون تاع لاتاي ولا انا عندي هادو صغار اللي ندوزو بهم نص تاع زيت. فرشمون هاد الخبز ما يديش بزاف الوقت وما نحتاجوش العجين فيه. دونك هنا ensuite نزيد مغرف كبيره تاع خماره. Voilà, donc la levure boulangère, une cuillère à soupe. Je mélange le tout. Ensuite, غادي نزيد كاس تاع فرينه. دونك كيما قلت لكم لو ميم اللي عبرت به الحليب هو اللي نعبر به الفرينه. ندير الكاس الاول و à ce moment là ندير الملح. donc à peu près ça. donc نخلط الكاس الاول وما تقلقوش من تشوفوا en fait le mélange liquide هكا باسكو ديجا هو على باز يليق تكون لا بات شويه ما يليقش تكون عاصيه بزاف. فوالا نزيد الكاس الزاوج. فوالا يليق العجينه تاعكم تكون ابوبري كيما هكا. دونك لا كوم vous pouvez voir هاهي العجينه تاعي. دونك يليق فريمون يقعد لكم كيما هكا الخبز. دونك هنا راني جبت لو بلاطو تاعي. انا تاعي هذا ابوبري يفي 25 سنتيمتر. دونك باش ندير خبزه صغيره. دونك نتوما الا بغيتو ديرو كبير سي خبزه كبيره سوا الكاس تكبروه سوا ديروا لو دوبل تاع لي كونتيتي اللي عطيتهم لكم هنايا. دونك هنا غادي نحط الخبز تاعي في المول. بيان ايفيدامون انا حطيت لو بابي باش الخبزه تاعي ما تلصقليش. سينو تقدروا ديروا غير الدهان على لو بلاطو تاعكم الا ما كانش عندكم لو بابي. دونك هنا نحط العجينه تاعي وغادي نخليها entre 25 minutes et 35 minutes تريح avant ما نحطها للفوق.
دونك نخلوها تخمر شويه. فوالا دونك غادي نخلي الخبزه تاعي تريح شويه، غادي نغطيها بسربيته ونخليها كما قلت لكم واحد 25 مينوت حتى ل 35 مينوت دو كوتي، ونوريكم افون ما نحطها في الفور. دونك لا كوم بوفي فوار راني خليت الخبزه تاعي تخمر شويه. اون فوا تشوفوا هاد لي بول صغار عرفوا بلي العجينه تاعكم راهي واجده. دونك هنا غادي نحكم هذاك لو جون اللي خليناه افيك ان بانسو، غادي نجي ندهن الخبزه تاعي من الفوق. فوالا تو دوسمون هكا باش ما تهوتش الخبزه تاعكم. ومن بعد نحكم السانوج، ولا كاين اللي يعيطوا له لي غرام دو سيزام نوار ولا الغرام نيجيل. ندير شويه من الفوق ونحطها في الفور تاعي اللي راه ديجا حامي على 180 دوغري، وتشعلوا عليه من الفوق ومن التحت اون ميم طون. سينو اللي الفور تاعهم يدير لا شالور تورنونت سي انكور ميور. دونك لا فوالا الخبز تاعي ابري 25 مينوت او فور. كيما قلت لكم كل واحد ولو فور تاعه، مي اون فوا تشوفوه حمار بيان في لافاس تاعه فو لو ريتيري ديريكتومون. كيما وريتكم في الديبي هنا الي فريمون بيان كوي. غادي نقطعه في الوسط باش نوريكم كي يجي داير. فوالا il est bien moelleux. Juste كي تخرجوه من لو فور الى تقلعوه ديريكتومون من لو مول وتحطوه فوق سربيته ولا ان طورشون كيما هكا. سينو الا كان تخلوه في البلا غادي هذيك لوميديتي تاعه غادي يجيكم مشمخ من التحت. Donc voilà, si vous avez aimé ma recette, n'oubliez pas de la liker et n'hésitez pas à me le dire en commentaire si vous avez aimé ou pas. Sur ce, je vous dis sahaf torkom et à très bientôt.